حسين صرخة لا دوت بالضماير. حسين كل واحد يقصده بس يحاجيه بترافع على الفطر يصير شاعر. رحبوا معي بالشاعر الحسيني الجميل رعد الدراجي. يلا. أيها الحفل الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. الشكر الموصول من القلب إلى أصحاب مؤسسة الفن للحياة، الأستاذ حيدر والراعي الأستاذ حسين حيدر المولى، واللجنة الأساتذة الكبار، خيمة الشعراء في محافظة ميسان، الأستاذ الحاج نصير والغائب الحاضر مسلم التميمي، الأستاذ عبد المطلب، الأستاذ مظهر الزبيدي. شكرا لكل القائمين على هذه المبادرة، شكرا لكل القائمين على هذه المسابقة التي تنتج شباب هم ثمرات تقطفها ميسان للإبداع إن شاء الله. احنا حتى لا نطيل عليكم نقرأ فرشين المشاركة، احنا بخدمة حج نصير إن شاء الله والولد. نقرأ من الحافظين قبلها إلى من كانت سببا في وجودي أذكرها في كل مكان ومحفل، فلا بد من ذكرها. بسم الله الرحمن الرحيم. وإذا الصبح تنفس، يعني أم قعدت للصلاة. وإذا الصبح تنفس، يعني أم قعدت للصلاة، انفتحت أبواب الدعاء، سيرت للبيت ريحة كربلاء. أصيح لها كذب القصد حتى تقوم، وقبل لا توصل بلهفة ركض لها، لأن تسحق الجنة لو مشت على القاع، على القشقد ورد باك برجلها. أقرأ إلى شعب أمير المؤمنين، إلى يتامى أمير المؤمنين، وخصوصا في شهر رمضان على لسان حالهم. يقولون الناس تقعد على الطبل وقت السحور، واحنا يندهنا الجرح لسحورنا، ونحترم حيل الدمع كودا كريم من الصبح يغبش علينا يزورنا. يا إلهي يا إلهي، شوقت نمسك على الدموع، مو جوع النوح فت ضلوعنا، ريتك مسوي البكي فطر الصيام حتى بلك نصوم عن دموعنا. ويمتى نزاع على الصدق ويا الرصيف، ونلقى باب ندقه ندخل دورنا. ويمتى نلبس ثوب من لون الخريف وننزع الصيف الكلاها ظهورنا. ويمتى جرح شفافنا يخيط الرغيف، الجوع يابس واحنا ترفح حلوقنا. يمتى جرح شفافنا يخيط الرغيف، الجوع يابس واحنا ترفح حلوقنا. اللهم لك صمنا وعلى رزقك افطرنا. الناس تدعي تخلص وتاكل فطور، واحنا ناكل بس دعاء بفطورنا. وكلها يوم الله عليك، وكلها يوم العيد تنظر للهلال، واحنا كان حفنة ملح بجفوننا. ريت لو نعمة فقط هذا السبوع اللي يطلع مبدل يأذي عيوننا. يوم الأول عدهم يمر أحلى يوم، واحنا يا كسرة قلبنا بيومنا. من يمر جاهل حلو لابس جديد من الخجل تلزق علينا هدومنا. بمدرستنا الصبح من نلتم يصير على المصرف فت حديث وعلى اللبس. من يجينا السرج قد عندكم نموت نغير الموضوع نحكي على الدرس نكابر. بمدرستنا الصبح من نلتم يصير على المصرف فت حديث وعلى اللبس. من يجينا السرج قد عندكم نموت نغير الموضوع نحكي على الدرس نكابر ونضحك كذب بين الجهال. ندري باللي يحجونه يوجعنا ونحس. مثل الحديثة العمت بأول شباب ويمها ختها توصف بثوب العرس، مثل نكابر ونضحك كذب بين الجهال، ندري اللي يحجونه يوجعنا ونحس، مثل الحديثة العمت بأول شباب ويمها ختها توصف بثوب العرس، ومن نرد للبيت نتقاسم جروح كم جرح، ما نقول عندك كم فلس، ونتفق ما نصرف الشطين ابوي عندنا خردة كم جرح ما لا تمس، ومن نرد للبيت نتقاسم جروح كم جرح، ما نقول عندك كم فلس، ونتفق ما نصرف الشطين ابوي عندنا خردة كم جرح ما لا تمس. يا الهي وكثر مأساة الحصار مشققات دموعنا يطيحن خرس، وكثر ما بالخد دفن حر النهار لو نكت وجوهنا تطيح الشمس. الصبح هاي الصبح نقضيها دين، والليل كان ضيجة قبر عند اللي يموت. اش ما غفينا الجرح يشبعنا رفس، اش ما غفينا الجرح يشبعنا رفس. شكرا الأستاذ رعد الدراجي.